بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. كما وعدتكم اليوم راح ننتقلوا إلى جزء آخر من le projet تاع le texte historique. Aujourd'hui on va entamer une autre partie concernant le sujet du texte historique. اليوم إن شاء الله راح نهضروا على les questions les plus fréquentes dans un texte historique، يعني الأسئلة المتداولة ولا المطلوب ولا اللي تطرح بكثرة في لو تيم تاع لو تكست هيستوريك. نبداو على بركة الله مع السؤال الأول. À quel genre appartient ce texte؟ يعني إلى أي نوع من النصوص ينتمي هذا النص، ولا يقدر يقولنا à quel type appartient ce texte، نفسه إلى أي نوع ينتمي هذا النص. La réponse ولا الإجابة c'est un texte historique، هو نص تاريخي، c'est un texte historique. La deuxième question، السؤال الثاني، quels sont les éléments qui le montrent، ولا يقدر يطرح لك بطريقة أخرى comment vous l'avez reconnu، يعني كيف عرفت وما هي العلامات التي تدل على أنه نص تاريخي. La réponse كيفاه تكون les éléments qui le montrent sont les événements principaux، يعني الأحداث الرئيسية اللي يحكي فيها في النص، مثلا أحداث 8 ماي 45 ولا le 1er novembre 1954 ولا أي حدث رئيسي صار في الثورة الجزائرية ولا في العالم entier، في le monde entier. La deuxième chose c'est les dates أو التواريخ. les dates كيف هادو les événements ils correspondent à des dates، يعني كاينه une date اللي هي le 1er novembre 54. l'événement تاعها c'est le déclenchement de la révolution algérienne، يعني اندلاع الثورة التحريرية، يعني هادو راح يكونوا مع بعضهم une date un événement. ما يقدرش يعطيك une date وما يعطيكش l'événement correspondant. La troisième chose c'est les noms propres أو الأسماء الصحيحة أو أسماء العالم. يقدر يحكي لك على des personnes كيما مثلا مصطفى بن بولعيد، يقول لك يحكي لك عليه يقول لك بلي هو شهيد c'est un martyr، ولا يحكي لك على الأمير عبد القادر يقول لك هو مقاوم révolutionnaire، ولا يحكي لك على دي ليو كيما سطيف خراطه قالمه. دونك بعد ما يسقسيك على quel est le genre du texte تقول له بلي c'est un texte historique. les éléments qui le montrent sont les événements principaux، les dates، les noms propres اللي هما soit des personnes ولا des lieux. هذه c'est la deuxième réponse. نفوتوا la troisième question. هذه toujours la question elle est présente les sujets. L'auteur est un écrivain, historien, journaliste ou bien un témoin. témoin هو شاهد كما تفهمنا. l'auteur est un écrivain كيفاه نعرفوه في la source نلقاو le livre par exemple يقولك extrait du livre ويعطيك اسمه ما بين دو كروشي، يعطيك اسم الكتاب اللي استخرجوا منه هذاك النص ويعطيك اسم الكاتب هذاك l'écrivain. لو جورناليست كيف يعطيك هنا يعطيك الجريدة اللي استخرج منها هذاك لو تكست باغ اكزومبل ليبرتي، ويعطيك اون دات مثلا يقولك لو 2 نوفمبر 2016 مثلا، يعطيك هنا اون دات اللي خرجت فيها هذيك الجريدة. ان historien مؤرخ يحكي تلقى توجور لو باسي سامبل، يحكي في لو باسي سامبل، يعني ديما يحكي لك على دي زيستوار باسي بطريقه تاريخيه. هذا هو l'historien. لو témoin الشاهد. دونك عندنا لو témoin على حطيتو وحده هنايا parce que l'écrivain قادر يكون un témoin، l'historien قادر يكون un témoin، و le journaliste تاني قادر يكون un témoin، يعني اللي كتب هذاك لو باساج ولا هذاك لو تكست قادر يكون شهد هذاك الحدث اللي كان يحكي عليه. دونك نعطيكم استوس كي يقولكم choisissez la bonne réponse ولا les bonnes réponses تقولهم ليه باسكو لا كانت la bonne réponse راح تكون une seule réponse. خطرة في الباك داروا لي بون ريبونس كانت لا ريبونس écrivain et témoin، وبزاف اللي غلطوا داروا témoin ولا écrivain باسكو ما تولهوش لي بون ريبونس.
ولا كان لقيتو لا بون ريبونس يعني اجابه واحده من هذو قادر يعطيكم تيموا كاريمون ما يغلطكمش خلاص. وقادر كي يكونوا دو ريبونس لا بلوبار دو طون يكونوا وحده من هذا النوع écrivain historien journaliste و témoin توجور تكون. وتلقاو لو تكست فيه لي مارك دو سوبجيكتيفيتي يعني تلقاو جو نو كي يكون لو témoin يحكي باللي حضر في هذاك ليفينمون تلقاه يحكي على روحه بوكو بلوس. يعني فات اتونسيون كي يقول لكم شوازيسي لا بون ريبونس اون سول ريبونس شوازيسي لي بون ريبونس عندنا دو ريبونس اي témoin est toujours présente. La question numéro 4. Quelle est la visée communicative du texte? Voilà, quelle est l'intention ou bien le but de l'auteur dans le texte? هذو كامل عندهم une seule réponse, la même réponse. Quelle est la visée communicative du texte? Quelle est l'intention, le but, l'objectif de l'auteur? هذا كان اللي يقصد لك ما هو الهدف من النص. La réponse c'est si la visée informative qui يقول لكم quelle est la visée ولا qui يقول لكم quelle est l'intention, le but, l'objectif. Le but, l'objectif, l'intention c'est informer, nous informer sur l'événement du 1er novembre 1954 par exemple. Donc la visée c'est informative, le but, l'intention, l'objectif c'est informer. Donc à la question numéro 5. Quels sont les noms propres cités dans le texte? ما هي الأسماء الصحيحة أو أسماء العلم المذكورة في النص؟ Ou là, dans le même sens, يقول لك relever les noms propres dans le texte. يعني استخرج أسماء العلم ولا الأسماء الصحيحة من النص. هنا تستخرج أسماء الأماكن، أسماء الأشخاص، يعني les personnes, les lieux كما كنا شفناهم. هذو هما les noms propres اللي نستخرجوهم من le texte. La question numéro 6, يقول لك donner l'événement correspondant à chacune de ces dates. يعني رافق هذا التواريخ بالأحداث المناسبة لها. يعطيك في لو تكست ماهوش راح يعطيك اون كيستيون تاع تاريخ ولا راح يعطيك ديجا يكون حكى لك عليها يقولك بلي باغ اكزومبل لو 1er نوفمبر 1954 يعطيك في لو تكست بلي سي لا دات دو déclenchement de la révolution algérienne. 5 juillet 1962 هذه على بالنا بلي لا دات تاع الاستقلال سي لا دات donc c'est la date de l'indépendance algérienne. Le déclenchement de la révolution هي الثورة اندلاع الثورة. L'indépendance algérienne هي استقلال الجزائر. وعندكم un autre cours اللي راح نديره لكم juste après هذا le cours, c'est les termes les plus répandus dans un texte historique, يعني المصطلحات الأكثر تداولا في هذا البروجي. نعطيكم ندير لكم شرح بالعربية وبالفرنسية باش تهزوا لو ماكسيموم تاع لو ليكسيك ولا لو فوكابولير تاعكم يكون ريش باش تقدروا ديروا ان رابور ما بين المعلومات ولا الكلمات اللي عندكم والكلمات اللي يطرحهم في النص. هذه اولا. ثانيا باش تقدروا تستعملوا هذوك الكلمات في لا ريداكسيون تاع لو كونط روندو، يعني في كتابه لو كونط روندو تاعكم. دونك هذو شفاو عليهم هكا حتى نعطيكم ان اوتر، نزيد لكم اون اوتر فيديو على les termes les plus répandus dans un texte historique. Donc on passe à la 7e question. السؤال السابع قال لك relever du texte deux marques de subjectivité. هذه شرحتها لكم très bien في الدرس. Elle est bien détaillée dans le premier cours. وش معناتها؟ استخرج من النص مؤشرين يدلان على وجود الكاتب في النص. Subjectivité c'est la présence, يعني l'auteur تاعنا il est présent dans le texte. Voilà, dans un autre sens يقول لك relever du texte deux indices d'énonciation. La réponse الإجابة تكون parmi les marques de subjectivité dans le texte هو راح يقولنا استخرجوا maximum deux indices ولا deux marques. نستخرجوا les pronoms personnels je ولا نو، أنا ولا نحن، الضمائر الشخصية.
عندنا les adjectifs possessifs يعني ضمائر الملكية. par exemple le mien يعني حاجتي الخاصة، la mienne ولا le nôtre يعني تحكي je يقول le mien la mienne، le nous يقول le nôtre. عندنا les révélateurs d'opinion كما اللي قلت لكم هنا الكاتب يمد رأيه الشخصي، الرأي الشخصي للكاتب. à mon avis je pense يعني يعطيك لافي تاعو، لافي في النص. هنا هذا يدل باللي الكاتب تاعنا موجود في النص. نفوتو لا كيستيون نيميرو 8 يقولك relever le champ lexical du mot، يعطيك ان مو ويقولك عطيني لو champ lexical تاعو، ولا relever les termes correspondant au champ lexical du mot. ما معنى لو champ lexical؟ هو الحقل الدلالي، يعني يعطيك كلمة ويقولك استخرج لي الكلمات اللي تدل على هذاك المعنى واللي عندها علاقة بالمعنى هذاك. نعطيكم ان اكزامبل في لا في كوتيديان تاعنا ولا ان اكزامبل اون جينيرال، من بعد نعطيكم ان اكزامبل على لو تكست هيستوريك. اكزامبل نيميرو 1 باغ اكزامبل يقولك يعطيك لا كلاس ويقولك كالي لو شون ليكسيكال تاع لو مو كلاس. عندنا لا تابل، لو تابلو، لونسينيون اللي هو الاستاذ. دونك هذو كامل يعطيونا تقريبا معنى قريب من لو مو لا كلاس ولا ليكول. في لو مو باغ اكزومبل في لو تكست هيستوريك يعطينا ارم ويقولنا واش هما لي مو لو شون ليكسيكال تاع لو مو ارم ولا غير. لا غير هي الثوره ولا الحرب. الارم هو السلاح، لو سولدا هو الجندي ولا المقاتل ولا لاساسان مجرم. هذو كامل عندهم اون ريلاسيون مع بعضهم، يعني عندهم علاقه مع بعضهم. يقولك باغ اكزومبل كيلي لو شون ليكسيكال دو مو غير، تلقى في النص ارم سولدا اساسان. دونك هنا هادو هما لي كيستيون، هادو لا بروميير بارتي تاع لا كومبريهنسيون. كاين ثاني دوطخ كيستيون يجيو على لا غرامير، هادوك نديرهم لكم وحدهم تاع لو ديسكور ديريكت اي انديريكت، لا فوا اكتيف باسيف، هادوك دي كيستيون يكونوا ابار. ان شاء الله لا بروشين فيديو راح تكون على لو ديكسيونير ولا لو ليكسيك اللي يخص هاد لو بروجي، باش تهزوا لو ماكسيموم تاع لي مو كيما قلت لكم، او موا كي يجيكم في ان تكست ما تكونوش شوكي ويكونوا ديجا عندكم اون ايدي على هذوك لي مو سي كوا ولا سينيفيكاسيون تاع شاك مو. دونك ريستي برونشي ان شاء الله دون لي جور بروشان راح نبدا لكم لو دوزيام بروجي تاع لو تكست ارغومونتاتيف. قبل هذا راح ندير لكم كلكو كور على لا غرامير ان شاء الله. وان شاء الله جو vous souhaite un bon courage. على بالي يفوتوا دي زيكزامان مي اوبليي نساو كلش وركزوا على توسي افينير ان شاء الله. ربي يوفقكم و ما تنساوش برك ديروا ان ابونمون بور لا شين، ديروا ابوني باش يوصلكم كل جديد ان شاء الله. وراح نزيد في لي فيديو ان شاء الله، نزيدو نديروا 2 à 3 فيديو بار سيمين باش تستفادوا ان شاء الله. اكتيفيو لا كلوش باش توصلكم لا نوتيفيكاسيون ان شاء الله. و على بروشين فيديو.